علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ کم کار تے ویندے پئے ہیں تے روز دی کار تہاکوں اپڈیٹ کروں۔ اڄ اسلام آباد وچ کیا تھیندا پئے، کیا نہیں تھیندا پیا، کیا خبراں ہن جیڑھیاں اڄ فالو تھیسن۔ پاکستانی میڈیا دے اتے جیڑھی خبر اڄ کل وݙی ہے، مرکزی ہے، مین ہے، او تے ہے چیف جسٹس پاکستان دی تقرری۔ سپریم کورٹ دے حوالے نال خبر جیڑھی ہے اڄ کل زیادہ ڈسکس تھیندی پئی ہے پاکستان وچ، پاکستان دے الیکٹرانک میڈیا تے، تے نال نال سوشل میڈیا دے اتے وی۔ نویں چیف جسٹس پاکستان دا تقرر تھی ڳئے، حلف برداری دیاں تیاریاں جاری ہن۔ 26 اکتوبر کوں ایوان صدر دے وچ حلف برداری دی تقریب تھیسی تے نال ہی سپریم کورٹ وچ ونڄݨ والے چیف جسٹس جناب جسٹس قاضی فائز عیسیٰ دے، ایویں سمجھو اڄ عدالتی تاریخ دا بطور چیف جسٹس، بطور جج مقدمات دی سماعت دا آخری ݙینہہ ہے۔ اڄ کورٹ روم نمبر 1 وچ او مقدمے سݨسن تے کل انہاں دے اعزاز دے وچ 10:30 وڄے فل کورٹ ریفرنس ہوسی، جیندے وچ تمام ججز، ملک دے وچ موجود تمام ججز شریک تھیسن، سپریم کورٹ بار دے صدر، سینئر وکلا شریک تھیندن۔ اے ہک روایت رہی ہے سپریم کورٹ دی، جو ونڄݨ والے دے اعزاز دے وچ فل کورٹ ریفرنس مقرر کیتا ویندے۔ ایں حوالے نال جڑی ہک خبر اے وی ہے کہ سینئر پیونی جج جسٹس منصور علی شاہ صاحب فل کورٹ اجلاس دے وچ شریک نہ تھی سڳسن۔ اوندی وجہ اے ہے جو او اڄ عمرے تے ویندے پئن ہک ہفتے واسطے، تے او 2 نومبر کوں واپس ملک وچ آسن۔ قاضی فائز عیسیٰ دے بارے چ خبر اے وی کجھ عرصہ پہلے آئی ہئی کہ انہاں نے اپݨے اعزاز اچ تھیوݨ والے عشائیے کوں ایں ڳالھوں عشائیے اچ شریک تھیوݨ واسطے منع کیتا کہ اوندے تے 20 لکھ روپیہ خرچہ آسی۔ خیر، انہاں دے ایں فیصلے دے اتے وی ٻہوں ساری تنقید تھئی ہے، ٻہوں ساری ڳالھیں تھین، ٻہوں سارے لوگاں نے انہاں دے ایں فیصلے کوں درست قرار ݙتے کہ او قومی خزانے چوں 20 لکھ روپے دا خرچہ وی نہیں تھیوݨ پئے ݙیندے۔ ݙوجھے پاروں تنقید کرݨ والیاں دے کولوں وی اپݨے آرگومنٹس ہن، انہاں نے وی اپݨے دلائل ݙتے۔ بہرحال جو وی ہے، اے تاں ہئی ہک خبر۔ ݙوجھی وݙی خبر جیڑھی فالو تھیندی پئی ہے، جیڑھی ڈسکس تھیندی پئی ہے الیکٹرانک میڈیا تے، تے نال سوشل میڈیا تے، او جناب پی ٹی I دے بانی چیئرمین جناب عمران خان صاحب دی اہلیہ دی ضمانت دی خبر ہئی۔ انہاں دی ضمانت تھی ڳئی ہئی تے کل روبکار جاری نہ تھیوݨ پاروں انہاں دی رہائی ممکن نہ تھی سڳی ہئی تے اڄ امکان ہے جو انہاں دی رہائی تھی ویسی۔ ایں حوالے نال ٻہوں سارے جیڑھے صحافی ہن، او اے خبراں ݙیندے پئن کہ شاید بشریٰ بی بی the اتھیں ڈیل تھی ڳئی ہے کہ انہاں دی ول گرفتاری نہ تھیسی، او آزاد شہری ہوسن تے او ونڄ کے پی ٹی I دی باگ ڈور سنبھلیسن تے پی ٹی I دے وچ ہک نویں سیاست دا آغاز ݙیکھݨ کوں ملسی۔ بہرحال، جو کجھ وی ہے، کجھ ݙینہاں اچ سامݨے آ ویسی۔ ایں خبر کوں وی فالو کریسوں اڄ۔ اے تاں ہن او خبراں جیڑھیاں انٹرنیشنل، سارے نیشنل میڈیا تے تے سوشل میڈیا دے اتے زیر بحث ہن۔ ملک دے وچ جیڑھیاں خبراں نظر انداز تھی ویندن، جنہاں دے اتے کوئی ڳالھ مہاڑ نہیں کریندا، جیویں اڄ کل پاکستان دے دیہاتیں دے وچ، سندھ ہووے، پنجاب ہووے، سندھ دے وچ تاں تقریباً کݨک دی کاشت مکمل تھی چکی ہے۔ ساݙے سرائیکی وسیب دے وچ تے پنجاب وچ خیبر پختونخوا دے وچ وی کݨک دی کاشت جاری و ساری ہے۔ اڳیتی کاشت تقریباً کر گھدی ڳئی ہے، جیکوں ڄیٹھی کاشت وی اساں سرائیکی اچ آہدے ہیں۔ تے اینجھے ویلے اے سیزن جاری ہے، دسمبر تک کݨک دی کاشت جاری رہ ویندی ہے۔ کنجی جیڑھی فصل ہوندی ہے، کاشت ہوندی ہے، او تقریباً دسمبر تک، تے کجھ لوگ جنوری دے وچ وی بیج چھٹیندے رہ ویندن۔ ایں موقع تے کسانیں کوں اے مسائل ہن کہ ڈی اے پی نہیں پئی ملدی، بلیک تے فروخت تھیندی پئی ہے۔ ڈی اے پی او کھاد ہے جیڑھی فصل دی پیداوار دے اتے اثر انداز تھیندی ہے۔ اگر ڈی اے پی مل ونڄے جیڑھی زمین کوں، او زمین دی زرخیزی ودھ ویندی ہے۔ ساریاں زمیناں انہاں کھاداں دیاں ہیلک تھی چکن۔ اگر انہاں کوں اے کھاداں نہ ملن تاں ول فصلاں نہیں تھیندیاں۔ ایں بارے اچ ٻہوں گھٹ ڳالھیں تھیندیاں پئن۔ ایں صورتحال دا وی ݙیکھسوں، جیڑھا کہ شام کوں تہاکوں اپڈیٹ کریسوں۔ تے نال نال اے خبراں جیڑھیاں ساݙے قومی میڈیا دے اتے ڈسکس تھیندیاں پئن، ایندا فالو اپ وی تہاݙے نال سانجھا کریسوں۔ سفر کریندے کریندے پہنچ آئے ہیں کشمیر چوک تک، تے اتھاں حسب معمول ٹریفک دا رش ہے۔ انگلینڈ دی کرکٹ ٹیم موجود ہے راولپنڈی دے وچ، تریجھے ٹیسٹ کھیݙݨ واسطے آئی ہوئی ہے۔ اڄ تریجھا ٹیسٹ وی غالباً شروع تھیندا پئے۔ ایں پاروں رش ہے اتھاں ٹریفک دا۔ ایہی اڄ دی تھوڑی جہی اپڈیٹ جیڑھی میں تہاݙے نال سانجھی کیتی ہے۔ شام کوں مزید اپڈیٹ وی ݙیسوں۔ اوں ویلے تک میں تاں تہاݙے کولوں گھنساں اجازت، کیوں جے ہݨ ٹریفک دا رش ٻہوں ودھ ڳئے۔